سفر رکھݨ لازمی کوئی نہیں، 25 دا۔ میں 26 دا۔ کل میں تہاکوں کروایا سبزی منڈی دا ٹور، اڄ میں تہاکوں گھن تے ونڄݨ والا جانور دی منڈی دے وچ، جیڑھی کہ ساݙے علاقے دے وچ لڳدی ہے۔ تاں اڄ میں اتھاں خیر خالی ہتھ نہیں ویندا پیا، بلکہ اپݨا لیلا چھک تے ویندا پیا، جیڑھا کہ میں 70 کروڑ روپے دا ویچݨے۔ چیک کرو تساں لیلے کوں، کیا خیال ہے، 70 کروڑ روپے دا وکسی یا کائنا؟ فرسٹ پرائس ساݙی 70 کروڑ، ول 55، 50، تے حد اساں او لاسٹ پرائس تے ویچݨے، او ہے ساݙی 45 کروڑ۔ تاں تساں ݙسو کہ اے 45 کروڑ دا وکسی یا کائنا؟ تاں اڄ میں ڄلدا پیا اپݨے علاقے دی منڈی تے، تہاکوں وزٹ کرویندا کہ آخر او کتنی سستی، کتنی مہنگی، کیڑھے جانور دا کیا مُل تے کیا کیا حساب ہے، ایوری تھنگ تہاکوں ولاگ دے وچ پتہ لڳسی۔ تاں میں اڳے ونڄݨ کنوں پہلے اپݨے ویوریں کوں ݙسا گھناں کہ تہاݙا بھرا ویندا کتھاں پئے۔ تاں میں ویندا پیا اپݨے علاقے دی منڈی جیڑھی کہ لڳدی ہے بندے شاہ دے نال۔ تاں بندے شاہ کتھاں؟ علی پور کنوں، اور تے علی پور کتھاں؟ مظفر گڑھ دی تحصیل ہے۔ تاں سمجھ سڳدو ول تہاݙا بھرا بڑی پیاری سٹی توں تعلق رکھدے۔ تاں لاسٹ ہیکوں میں چریندا کھڑاں تاکہ تھوڑا جیہاں آہدن رڄا ہویا ہووے، تھوڑا جیہاں پلیا ہویا ہووے، تاں ول ہک الڳ ریٹ لڳدے۔ تاں کیا خیال ہے، ہیندا کیا ریٹ لڳسی؟ میں 45 کروڑ لاسٹ صحیح لئی کھڑاں۔ اساں انہیں کوں ݙسیسوں 60 کروڑ، because منڈی دا تہاکوں پتہ ہے، او اپݨے ریٹ ݙسن، اساں 60 ݙسیسوں، او 50 کروڑ آکھسن، اساں 45 آکھسوں، او 40 کروڑ آکھسن۔ تاں اس وجہ توں تھوڑا جیہا ہائی رکھݨا پوندے۔ تاں اس وجہ توں ایندی کمی بڑی محسوس تھیسی۔ گائز، جس ٹائم انسان ویندے نا، ہوندی کمی محسوس تھیندی ہے، لیکن جس ٹائم جانور ویندے نا، ہک گھر دا کونا جتھاں کہ جانور ٻدھیندن، او ادھورا تھی ویندے۔ تاں لاسٹ ہیکوں چریندا کھڑاں، لاسٹ ایندا ٹائم ہے اتھاں کہ ساݙے ولیج دے اندر۔ تاں خیر، اتھاں اپݨے ولاگ دا سٹارٹ کریندے پیوں۔ ہیلو جی، تو گائز، السلام علیکم، امید کریں سارے بھرا خیر خیریت ہوسو۔ اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ وچ تہاکوں خوش آمدید۔ ویور، اڄ دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کر لائک، سبسکرائب تے شیئر۔ اور سٹارٹ کرݨ دی بڑی جی مزیدار جی ویڈیو۔ چشمہ لڳاؤ نا سر۔ سر، چشمہ جچدا ہے کائنا؟ میں ایویں صرف شوخی مار کھڑداں جو میکوں چشمہ سوہݨا لڳدے۔ تساں ݙسو کیا سوہݨا لڳدا ہے؟ باقی میں ایویں چس چاہنا۔ باقی ڄلدے پیوں، لاسٹ ٹائم ایندا، ہیکوں چھکیندوں، ݙیہدوں ول تاں کیا مُل لڳدے، کیا پرائس ہے ایندی، وکدے یا واپس گھر آندے۔ تاں ایوری تھنگ تہاکوں ݙسیسوں، تاں ولاگ دے نال جڑے رہسو۔ انشاءاللہ مزہ آسی، چس آسی۔ باقی سردار ڄلوں، بگ ڈیل اڄ تیری کرݨ ویندے پیوں 70 کروڑ روپے دی، جیڑھا کہ اڄ تک کوئی لیلا نہ وکیا ہوسی اتنی پرائس دے وچ۔ تاں اڄ میں تیکوں ویچݨ والا۔ تاں ساݙی کوئی وی مین ٹو سے کھواوݨ پلواوݨ دے وچ کمی رہ ڳئی ہووے، کوئی غلطی کوتاہی تیرے نال اضافی نا انصافی تھئی ہووے، تاں معاف کر ݙیویں۔ باقی لو you, ڄلدوں ہیکوں ݙکھیندوں منڈی دا منہ کہ آخر باقی ساݙے علاقے دی منڈی کیہاں ہے۔ تاں میری ریڈی ہے، میں صرف اوں سائیڈ تے ڳیا ہم ولاگ کرݨ۔ باقی میرا کوئی جیڑھے کم کرا تے نہ میں کوئی چراوݨ ڳیا ہم۔ بردر، تیکوں میں اتھاں کر پھسائی ونڄاں۔ اے یا تاں موٹر سائیکل نال گھلی ویسیں، یا اتھیں ہک قابو کھڑا رہسیں۔ تاں میں ونڄݨے مامے دے نال، وینداں مامے کوں سݙینداں۔ او میکوں آکھے صرف 5 منٹ تک میں آندا پیاں۔ میں کہیا چلو ہک ٻاہر چیک تے ولاگ وی سٹارٹ کر گھندوں۔ تاں ہک ہݨ ݙیندے پیوں، وینداں مامے کوں سݙینداں۔ ول ملداں تھوڑی دیر بعد، فی الحال کیتے اجازت۔ دکان مل گھن کے۔ فرسٹ ویپاری گوئنگ خالی۔ آیا 70 کروڑ دا ویچݨا ہے، تو 28,000 دا۔ ݙیکھ استاد، ویور فائنلی منڈی دے وچ پڄے سے۔ ہݨ اگر اساں کوں نہ وی ویچ تے ونڄوں نا، 400 روپے پرچی دا لازمی بھرݨے۔ بیکاز اساں منڈی دے اندر انٹر تھی ڳیوں، تاں اے ہے ایندی پالیسی۔ اے چیک کرو، اے ساویاں وردیاں جیڑھیاں پاتی ودن نا، اے ݙنڈکے ہتھ اچ ہن، مائیک ہتھ اچ ہن کہ بغیر جیڑھا پیسے ݙتے گزرسی نا، اوندی والی تاں شامت ہے۔ چیک کرو تساں، ݙیکھو ول پہلا وپاری 28,000 آ ڳیا۔ اے 28,000 تساں ݙیکھو۔ باقی خیر، پہلے وپاری ایویں کھوڈر ہوندے۔ باقی جیڑھے ٻئے ہوسن، او ول تہاکوں ݙکھیندوں۔ فی الحال کیتے اللہ حافظ۔ گھنݨ ونڄو تاں ایویں آکھو سونا گھنݨ ویندے پئے۔ جیڑھے ویچݨ او ایویں آکھو چھوٹی جی میں شے ویچݨ ہے جیڑھی سستی ہے۔ اے ہݨ ݙیکھو، اے ڳالھ وکھری ہے کہ تھوڑا جیہا پلیا کائنی کھڑا، لیکن چیز ہے، برانڈ ہے۔ اے برانڈ کائنی؟ شیری سٹار دی شے ہے، برانڈ کائنی؟ ݙیکھ ہݨ فائنل تیرے واسطے، تیرے واسطے۔ 35,000 روپے فائنل تیرے واسطے۔ محبت۔ ہاں، ہاں۔ صحیح ہے۔ باقی جیویں تیکوں مناسب لڳے۔ 35,000۔ اے ہݨ میرے ویور آ ویسن کہ اے 70,000 روپے دا گھن ویسن میں کہ۔ اے صرف میں منڈی دے ویچݨ آیا کھڑا، جو بھی۔ ہاں، باقی ݙیکھ گھن توں۔ 40، 35 کنوں گھٹ کائنی۔ ہک اساں واپس مسئلے والی ڳالھ تھوڑی ہے۔ میرے خیال دے وچ یا تاں اے حرام تھی ڳئے، اگر حلال ہووے ہا تاں کوہیج تے اتنا کرنا پئی ہووے ہا۔ چیک کرو کہ جیڑھی ماشاءاللہ پتہ نہیں لیلا ہے، لیلی ہے، لیلا ہے۔ کم از کم 50 توں 60 ہزار روپے دا لیلا ہے، 50 توں 60 ہزار روپے۔ ہݨ فائنل ݙسا، فائنل کتنے دا گھنسیں؟ تیرے واسطے فائنل، فائنل 34 ہزار روپے۔ اگر دل مطمئن تھیوے۔ لال توڑی پیٹرول تے بھرا، لال توڑی وچ تے 25 دا۔ میں چھک ویساں، گھر چھک۔ پنج پرچی مار ویسیں، چھک ویسیں۔ گھر چھک ویساں میں۔ ویچݨا نہیں نا اتنے دا۔ ݙیکھ گھن، ہک دفعہ ولا ݙیکھ۔ لیلا ہݨ 30 ہزار دا وی کائنی، 30 ہزار دا۔ جیڑھا آندے او آندے 28 ہزار، 29 ہزار، 27 ہزار۔ تے تساں ݙسو کیا ہے، 30 ہزار دا کائنی؟ چیک کرو کیتری منڈی ہے، لیکن میرا لیلا گھنݨ واسطے کوئی وپاری کائنی حالی، جیڑھا کہ میرے ریٹ دے مطابق گھنے۔ تے ݙیکھو ترے وپاری ہن جیڑھے کہ، ہاں استاد۔ ہوندا کی ناں ہے نا؟ ویسے ہے کتنے دا؟ پتہ کیا نہیں۔ ساݙا لیلا یار، اے کوئی نہیں گھندا پیا۔ تساں ݙسو کیا اے لیلا 30 ہزار دا کائنی؟ جیڑھا آندے او وپاری 28 ہزار، 28.5 ہزار، 27 ہزار۔ تاں میں آکھیا ہݨ ایکوں ویندا پیاں گھر، ایندی خدمت کریسوں۔ نیکسٹ ول ہیکوں اساں چھک ݙیسوں، انشاءاللہ جتنی قیمت چاہسوں اتنے دے وچ۔ باقی لو you ہیں۔ اے ہݨ آہدے 28 ہزار صافی۔ 28 ہزار دا کیا لڳدے تہاکوں ہے لیلا؟ تاں نیندے پیوں ماما میرا۔ تنویر، تنویر۔ باقی سارا نصیب سارے نال، جلدے رہو، خدا حافظ۔ منڈی۔ ویور لیلا واپسی گھر چھکی ویندوں، کیونکہ نہیں بݨیا۔ ہݨ انہیں دی پالیسی اے ہے، اگر چیز تساں ویچو یا نہ ویچو، 500 روپے تساں پرچی دا ݙیسو۔ ہݨ ایندے اندر کئی لکھاں ڈھانڈے ہن، لکھاں نہ مطلب 1000 پلس ڈھانڈا دا، ٻکریاں، وݙے ڈھانڈے۔ تاں تساں سوچو، وݙے ڈھانڈے دی ہے پرچی 1500، چھوٹے دی ہے 500۔ ہݨ ایں لیلے دی 500 پرچی ہے۔ ایہیں جیہے تہاکوں کئی نظرسن۔ اتھوں کر ویسو لاسٹ دے وچ تہاکوں پرچی گھنݨ والا ٻیٹھا ہوسی، ایݙوں ویسو لاسٹ دے وچ تہاکوں پرچی گھنݨ والا ٻیٹھا ہوسی۔ تہاکوں ایویں کائنا ونڄݨ ݙیسن خالی۔ باقی ہݨ 500 پرچی سارے اتے پے ڳئی ہے۔ اے ول انشاءاللہ ساݙے نصیب وچ ہوسی۔ باقی ڄلدوں گھر، ول نیکسٹ ولاگ وچ ہی ملدے ہیں۔ ویور جوان سارے the deal نہیں بݨی۔ ہݨ ول آ ڳئے گھر۔ تاں ایندا مزید رزق ساݙے کنے لکھیا ہوسی، اس وجہ توں نہیں وکیا۔ تاں اساں چیز ہوں جیڑھی وی ویچی ہے اڄ تک، شروع کنوں لا میری اے جیڑھی عمر تھی ڳئی ہے، ساݙی چیز دے وچ یا تاں کوئی عیب نکل ہوسی، یا اوندا مل ساݙے حساب دے برابر کائنا لڳسی۔ 18 سال دا میں تھی ڳیا۔ جس ٹائم اساں کوئی چیز گھنسوں، ماڑی توں ماڑی شے وی ہوسی نا، اوندی قیمت ہیوی ہوسی۔ کیوں؟ ریٹ ہیوی ہن، پچھوں دے ریٹ فلاں، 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 اس طرح دیاں سب ڳالھیں کریسن۔ تاں اساں انہیں کوں فائنل آکھیا جو بھئی یار ساکوں 30 ہزار ݙے فائنل۔ تاں انہیں آکھیا سر اساں 30 دا گھندے ہی نہیں، 30 دا ہک پہلے آ ڳئے، جیڑھا کہ سٹارٹ دے وچ اساں ونڄ تے اتھاں کر کھڑی ہسے۔ 30 ہوں ویلے آکھے نے، اساں کہن ݙتا، ساݙا ریٹ ہا I think so کہ 35، 36، 37 تک، اتنے تک۔ تاں کیا خیال ہے یار، تھوڑی جی بھکھ دی وجہ توں تھوڑا کمزور ہے، نہیں تاں لیلے دی تساں ماشاءاللہ گوشت وغیرہ دا مطلب اچھا خاصا بھر ہے، 20 کلو دا تاں پلس ہے، 20، 25 کلو دا۔ تاں خیر جو وی ایندا نصیب آ، ساݙے ویچݨ دے وچ کائنا، یعنی کہ حالی ایندا نصیب ساݙے کنے ہا لکھیا ہویا جیڑھا کہ اڳوں تے کھاوݨے۔ تاں ہیں ٹائم ول ساݙے کنے ول ہے۔ تاں باقی لو you, انشاءاللہ ایکوں عید کنوں پہلے اچھی خاصی خوراک لینا، ایکوں پلینا، ہک اے لیلا ہے تے ہک اے لیلا ہے، اے ݙو لیلے کٹھے وی ݙیساں۔ باقی اے ہا اڄ دا سین، جیڑھا کہ ساݙا نہیں بݨیا مکمل، تاں تساں گھنو تاں آؤ گھن ونڄو۔ تہاݙے واسطے فائنل، فائنل، فائنل 77 ہزار روپے دا۔ تہاݙے واسطے اگر گھنݨ چاہو تاں، نہیں تاں ویسے میں اتھاں جے 30 دا وی کائنی ݙتا۔ تہاݙے واسطے صرف 77 ہزار دا۔ اگر گھنݨ چاہو تاں موسٹ welcome, نہیں تاں ول کھڑے میں کنے۔ ارشد صاحب آ ڳئے جیڑھے کہ میں کنوں 67 کروڑ روپے دا گھنسن۔ ارشد صاحب، کیا خیال ہے؟ کتنے دا ہے؟ کیا؟ لیلا۔ منڈی تے ڳیا ہے۔ آواز بول تاں ڳیا ہم۔ اے منڈی تے ڳیا سے، انہیں ساکوں 77 کروڑ آکھے، لیکن میرا خیال آ کہ ایکوں 67 کروڑ دا ویچݨے۔ لیکن کیا خیال ہے، ویچ گھنسو تساں؟ باقی جو وی سین ہے، اڳوں تے ول ݙکھینا۔ فی الحال کیتے اللہ حافظ۔